إذا نبدأ في جزء اختبار المعلومات الجزء الثاني أسئلة بخيارات متعددة donc question à choix multiple. السؤال الأول الجداء الشارد للماء يمثل هل يمثل ألف كسر التفاعل لتفاعل الانحلال الذاتي للماء أو ب ثابت التوازن لتفاعل شوارد الهيدرونيوم مع شوارد الهيدروكسيد أو جيم ثابت التوازن لتفاعل الانحلال الذاتي للماء بيجيب أي واحد منكم يطرحوا له سؤال مثل هذا أو يلدوا أي كلام يلدوا أي كلام وش قاصدين في كل مرة وش قلنا الجداء الشارد للماء سؤالكم سي كوا الجداء الشارد للماء هو كا أو هو H3O بلس وي قاصدين هما LKE اللي هو H3O بلس à l'état bien sûr final fois H moins ou H au moins à l'état final et les propositions de Hamouche Homa هل ألف أي كسر التفاعل كسر التفاعل لتفاعل الانحلال الذاتي للماء ما هو التفاعل تفاعل الانحلال الذاتي للماء نكتبه هسه الانحلال الذاتي للماء سي بيان سا لو اس H2O يمدلنا H3O بلس بلس H موان أو H أو موان حكوا معايا كسر التفاعل لهذا التفاعل دونك سي كوا كيو ار ماذا يساوي راح تقول لي بيان سور جداء تراكيز الافراد الموجوده على اليمين على جداء تراكيز الافراد الموجوده على اليسار يعوض الماء بماذا بواحد يبقى لنا دونك هو تركيز اش 3 بلس مضروب في تركيز او اش مو هل هذا يمثل كا او وش رايكم Le KE, c'est QR à l'état final. Et dans ce cas, elle dit raté A, et elle n'a pas la kaifiya, pas l'antiqalia. Là, elle a dit qu'elle est. Elle a dit qu'elle est. Elle a dit qu'elle est. Elle est à final. Je vous mets bas. Le bas, je viens de dire, thabit al tawazun li tafa'ul shawarid al hydronium ma shawarid al hydroxyde. Même elle a tafa'ul shawarid al hydronium ma shawarid al hydroxyde. Ou elle tafa'ul al mu'aks le hada, c'est-à-dire H3O plus plus OH moins. Mais d'ailleurs, il y a hada. 2H2O, bien sûr. Même au tableau de Tawazou, tu as fait un K, il y a QR final, tu as fait un hada. Mais tu sais, j'ai dit à la crise de la frappe de mon jeu d'Al-Yamin. Je connais Al-Yamin. Le ma, ou le ma, il va avoir du mal. Le wahid, c'est-à-dire le bust, on a d'affi le wahid. Ala, Al-Maqam. Al-Maqam, c'est quoi? C'est H3O plus. À l'état final. À l'état final. Quoi? OH moins. À l'état final. Après, c'est 1 sur KE. 1 sur KE. Et dans ce cas, c'est une réponse fausse. Qu'est incapable d'hésiter un mot ou la réponse juste. Qu'est incapable d'hésiter la réponse juste. Très bien. On va dire qu'un mot. Un mot. Il faut qu'on baqloub, c'est le tawazun, le tafa'ul, le shawab, le hydromium, le shawab, le hydroxyde. Donc, quand on a maqloub, bien sûr, c'est KE, il faut. Alors, akhir, ijaba. Certainement, il y a ça. Où je gagne la vie? Tu as vu que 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 في H أو موان على الإيطان فينال لا H موان على الإيطان فينال هل هذا هو KE؟ نعم هو KE et bien sûr هل هي la réponse juste السؤال إذا الإجابة جيم هي الإجابة الصحيحة على هذا السؤال بعد ذلك نمر إلى الجزء الثاني الجزء الثاني طلب منا ماذا؟ لاحظوا مني قلنا عند الدرجة المئة À 100 degrés, الجداء الشارد للماء هو KE égale 10 puissance moins 12,4. إذا pH محلول متعادل أو معتدل هو في هذه الدرجة هو كم؟ لكم ألف 6.8 ب 7 أو جيم 5.4
أربعة. قدام. Alors, je vous chatana, s'il vous plaît. Elle dit à une température de 100 degrés Celsius. À 100 degrés Celsius. Gelna, elle ka e ha chusawi. Mais il y a qimet pH mahloul mu'tadil. Ou mu'tahadil. On démarre menin, s'il vous plaît. Ou je me goulou. Ka e savi H3 en plus. Même à la mu'tadil. Nadariyan. H3 en plus, vous savez, H3. On démarre menin, je m'en. On démarre maintenant. Ça dit H3 au plus. Ou ça a dit H3 au plus, tu sais, oui. C'est le même. À l'état bien sûr final. Tu sais, oui, H moins ou H au moins à l'état final. C'est le même. Qui va lancer le KE maintenant? Donc, les gens lancent le KE. Ou le KE lance le même pH. Fais mourir. Donc, l'autre est le tarafin qui est H3 au plus. À la main, on a ta Hassan. Il y a les H3 au plus au carré. Égal, bien sûr, KE. Est-ce clair? Hna, le pH, ben, quoi? Ou quand il y a Hussein, le pH, ben, le mot, c'est non, ça va être trop plus. Donc, je vais comme dire le jidr. Le jidr, t'as bien, il est. Parce qu'il y a Hussein, là, H3 au plus. H3 au plus, c'est quoi? Ou le jidr KE, c'est-à-dire KE au souhait à la tenil. KE au souhait à la tenil. Même le pH. Il a le pH, ben, le mot, il a le mot, il a تركيز H3 أو بلس أي على الأخير أي مولوج كا أو أس واحد على اثنين بس كده دوب ديركتومون من فضلكم كي نهبطوا هذه وش تقول لي؟ موان دومي ديجا فوا لوج كا أو سيتادير لوج 10 بويسونس موان 12 فيرجول كا log 10 puissance moins 12,4. Log 10 puissance A. A. Le moins 12,4, dernier rouge. Moins 12,4 sur 2. 6,2. Fais-moi bien sûr, tu dis plus. Le résultat, ça va être 6,2. Je mets l'ijaba sahiha. Elle ijaba sahiha. Il y a l'ijaba. Elle ijaba. السؤال الثالث pH محلول حمضي ممدد هو 4 تركيز شوائد الهيدروكسيل بالمر باقي هو اما الف اما با اما جيم اما د اعطونا قيم مختلفه ما يهمناش حنا نروحو نحسبو ديريكت مور اوبجيكتيف تاعنا هو OH مو ما هو OH مو حنا عندنا pH اذا تركيز OH مو اذكر ماذا يساوي بيان سور هو كا او ديفيزي با H3 بلس هكا Très bien. Maintenant, on a dit que le seul qui est le plus important, c'est le KE, c'est 10 puissance moins 14. Et bien sûr, madame, on a dit le pH, 10 puissance moins 4. Quand on a 10 puissance moins 4, c'est pour que je le 10 puissance moins 10. C'est le résultat, madame, qui est le plus important, c'est le plus important. Donc, si on a dit que le 1.0 est 10 plus 10 mol par litre. Où est l'ijaba? با بيان سور اجابه واحده صحيح هذا بالنسبه للسؤال الثالث لاحظوا مليح السؤال الرابع كاتريام كيسيون لا كاتريام كيسيون قالنا نحقق خليط لشوارد لوكسونيوم اش 3 او بلس واساس اموا ينتمي الى الثنائيه اش ا اموا ذات ثالث الحموضه كا اعطي 4.010 ناقص 4 في نهاية التفاعل نقيس pH المحلول فنجده 6.0 pH. Je vous les donne donc attention. Première des choses, خليط لشواد الأوكسونيوم و SS. ينتمي إلى الثنائية HAA-. C'est-à-dire راح ينفعلوا H3 أو بلس مع هذا الشاردة A-. متفقين؟ وش قالنا جوستومون؟ حسب قيمة pH نقول أن الصفة السائدة في الثنائية أو الغالبة هي صفة الحمض أي HA. الصفة السائدة في الثنائية هي صفة الأساس أم وان وجين أن المحلول الناتج أساسي ركزوا معي دونك نمدو ديجا توت لي دوني لا بروميير دي شوز راح نديرو خليط فيه الأمور اش 3 بلس عطانا كا للثنائية اش ا ام وان كم يساوي 4
في 10 plus ناقص 4 طلع لو كا ا وطلع بيان سور قيمه البي اش البي اش لهذا الخليط فوجدناه يساوي 6.0 لان حسب قيمه البي اش نقول ان الصفه السائله هي هذه ام هذه ام المحلول الاساسي هناك ثلاثه اسئله مختلفه كيسكون بي نحسبو بي كا خلينا احنا نشوفو مجالات التغلب نديرو هكا من بعد اشفاو سلم البي اش والموجز موجز ديما دون سو سونس سي لا دي نحو اليمين ها هذا هو سلم البي اش حنا باه نتكلمو على مجالات التغلب تقدروا لا سو سي بيان سا تروحوا تصوروا الشكل هذا مباشره تروحوا تحطوا قيمه البي كا ا قيمه البي كا ما هي البي كا ا يساوي ماذا هنا سي موان لوغ كا ا سي دافير موان لوغ 4 ديس بيسونس موان 4 4 10 puissance moins 4. Alors, vous me donnez s'il vous plaît la valeur de PKA. 3,4. Très bien. هذه هي قيمة PKA هذه الثنائية. أين نضع هذه القيمة؟ Donc, on va revenir. Le PKA c'est quoi? Ou non? C'est 3,4. Et on va parler de regarder les intervalles. Ah, l'intervalle l'autre. Je connais le même nombre d'argent. C'est-à-dire, le cas de pH, محصور بين 0 و 3.4, النوع الغالب هنا c'est HA. H A غالب في المجال هذا. Très bien. والمجال هذا A moins غالب. نشوف بيان سور لو سلاش هنا على اليسار من يكتب الحمض. إذا الحمض غالب في المجال على اليسار وعلى اليمين شكون اللي غالب سي الأساس. أن الأساس يغلب في المجال اللي موجود على اليمين. دركا هنا نجي نمدو لا بوزيسيون تاع البي اش يا جماعة. البي اش باسكو هاد المجالات هي مجالات البي اش. سلم على سلم البي اش. أين هو بي اش المحلول؟ وش قلنا؟ بي اش المحلول يساوي 6، أين يقع الستة؟ البي اش يقع هنا. هل هو أكبر من بي كا؟ فمن الغالب؟ أمور. دونك هو واش عطانا؟ عطانا 3 ريبونس سيل بلي. أن الصفة السائدة في الثنائية هي صفة الحمض اش أ، هل هذا صحيح؟ لا، ألف خاطئ. أن الصفة السائدة في الثنائية هي صفة الأساس أموات. هل الإجابة با صحيحة؟ نعم الصفة السائدة الصفة السائدة هي صفة الأساس الأساس أي أموان وهي الإجابة وش الإجابة هذه؟ الإجابة با الإجابة با صحيحة جيم أن المحلول أساسي شو رأيكم؟ أن المحلول أساسي هيك هل هذا يعني أن المحلول الأساسي الصفة الغالبة في المحلول هي الصفة الأساسية أموا؟ هل هذا يعني أن المحلول الأساسي؟ أعطوني هنا ريبونس. فكروا سيل بوبلي. الصفة الزائدة هي صفة الأساس. هل هذا يعني أن المحلول الأساسي؟ سي هذه الأموا موجود أكثر من أش أ. أموا في أساس. أش أ حمض. قاعد يقول لكم بلي الصفة السائدة في المحلول هي صفة الأساس، هل هذا يعني أن المحلول أساسي؟ لا المحلول ناتج أش أ، باسكو فعلنا أش أ مع أش دوزو ويبقى لنا الأش أ أكثر من أم وان ونلقاو البي أش قل من 7 سيل بوبلي يعني ريبونديت باه نقولوا أساسي أون كومبار بي أش مع لازم بي اش يكون اكبر من 7 ما تقولوا اساسي شوفوا كيف درهم هنا عم بالهم بلي هو ريبوندر هادي كي يشوفوا الصفه السائده في المحلول هي صفه الاساس كان راح يقبلوا الاجابه اللي وراها ان المحلول اساسي لا يعني كي يعد ام اكثر من اش ان المحلول اساسي ام اكثر من اش واش قلنا صار عليه مرة صح محلول حمضي واساسي سي بي اش مع 7 نقارنوا البي اش كم يساوي بي اش مع 6 هل هو اكبر ام اقل من 7؟ اقل من 7 فالمحلول شو يكون؟ الاجابه جيم كذلك خاطئه. متفقين؟إذا دوما في السؤال الرابع النقطة الثانية من السؤال طلب منا ماذا؟ قلنا الثابت التوازن لتفاعل H3 بلس و أم 1 تفاعل H3 بلس و أم 1 روحوا نكتبوا المعادلة عادي أم 1 بلس H3 بلس كل واحد يسوي السلوك تاعه هذا وش يكون؟ أساس سيكتسب بروتون وهذا حمض سيفقد بروتون إذا يصبح H2O هذا يصبح HA كتبنا معادلة التفاعل وطلب منا ماذا؟ قلنا ثابت التوازن لتفاعل أموا مع H3O بلس ما هو ثابت التوازن هذا التفاعل؟ مباشرة نجيب المعادلة
المعادلة جداد الركيزة الأفراد الموجودة على اليمين على جداد الركيزة الأفراد الموجودة على اليسار. إذن كا يساوي H A بس هذا في واحد على ماذا؟ أموا فلاش 3 أو بلس. هذا كيفو ما عمله شو مثل مقلوب كا A ستة رسمي مقلوب الكا A بس مكتوب H A أم أشك فوا il faut réfléchir يا جماعة وتخمو ديريكتومون في هذه كي تلقى H أو أموا مكتوبين في عبارة في أي كسر فكر مباشرة هل كتب كما كتب كا أ هل معاكس الكا أ هل يمكن استخدام كا لإيجاد أنسي دو سويت دونك هنا هذا بالاعتماد على أن كا الثنائية ما هو كا الثنائية أش أ أم وان كي تشوف مع هذا الكا أ تفهم يوم شوز بيان سور كا الثنائية ما هو إلا تركيز الأساس في تركيز أش 3 أو بلس على ماذا؟ على تركيز الحمض أش أ بيان سور كامل على تا فينال ولا لتا ديكيليبر كي نشوفوا مع هذا ونشوف مع هذا نقول بلي هذا هو مقلوب هذا هل كا ا معطى في التمرين دونك ديريكتومون هذا سي ان سور كا ا سي ان سور 4 10 بيسونس موان 4 كي تقسموا كا ان سور 4 10 بيسونس موان 4 لو ريزولتا يخرج 2500 بيان سور راح تكتبوها 2.5 10 بيسونس 3 لانها الاجابه المعطاه شنو الاجابه جوستمون هي الاجابه جيم جيم هي الاجابه الصحيحه في هذا السؤال اذا السؤال الخامس اخضر البروموكريزول هو كاشف ملون له بي كا ا 1 4.7 نسمي الثنائيه الخاصه بهذا الكاشف الملون اش اي ان اي ان 1 الصفه الحمضيه اش اي ان الصفه الاساسيه اي ان 1 واش قالنا جوستمون لون الصفه الحمضيه له اصفر ما معنى ذلك هذا الصفه الحمضيه اش اي ان لونها اصفر وحنا عم بدنا بينشوز حنا عم بدنا بينشوز باللي كي نحطوا البي كا ا جينيرالمون من الغالب اش اي ان قبل البي كا ا سيكون غالب اي ان موان بعد البي كا ا سيكون غالب يعني لو كان بي اش المحلول اقل من بي كا الثنائيه اش اي ان غالب لو كان اكبر من بي كا الثنائيه اي ان موان غالب لكن متى يتغلب اش اي ان باللون يتغلب اش اي ان باللون ذكر لما يكون بي كا بي اش اقل من بي كا ام موان زا أو بيكا موان زان جو في لو نوتي 3.7 3.7 موان 3.7 إذا قل من 3.7 اللي هو بيكا موان زان هذه قيمة بيكا موان زان سيكون اش اي ان هو اللون الغالب أي أن لو وضعنا هذا الكاشف في محلول البي اش تاعو محصور بين 0 و 3.7 سيتلون حتما المحلول به باللون الأصفر ثم فوق بيكا بلس ان اي ان موان يغلب باللون تاعو لون الصفة الأساسية قلنا أزرق وبالتالي ما معنى بيكا بلس 1 سي 5.7 دونك من 5.7 جوسكا 14 سيكون لون الإي أن موان غالب يعني أننا لو وضعنا هذا الكاشف في محلول البي اش تاعو محصور بين 5.7 و 14 سيكون لون المحلول لون أزرق متى يكون اللون تاع المحلول هو خليط اللونين سيكون بين بي كا ا موان زان بي كا ا بلس ان وخليط اللونين الازرق والاصفر بالنسبه لنا بيان سور هو الاخضر معنى لو وضعنا هذا الكاشف في محلول البي اش تاعو محصور بين 3.7 و 5.7 سيتلون المحلول باللون الاخضر دونك ديريكتومون هكا اون بونس كوم سا شوفوا من هذا هو الكشف الملون كون نحطوه في محلول البي اش تاعو 8 كيف يتلون المحلول؟ بالازرق لويد باسكو تحلل ونحطوه في محلول بي اش تاعو 4 اخضر لان الاربعه محصور في هذا المجال ولو وضعناه في محلول البي اش تاعو 2 مثلا سيتلون المحلول باللون الاصفر كيس كون في احنا هزينا هذا وضعناه في محلول تاع من تاع النشادر النشادر يتميز بهذه الثنائيه التي اعطي كذلك البي كا تاعها الاسئله المطروحه كيف كانت لو كان اللون ازرق فان النوع الغالب هو NH3 اسكي نلقى لا كولور بلو صافي دير NH3 هو الغالب اسكو نلقى لا كولور جون صافي دير NH4 بلس غالب هو با ولو كان اللون اخضر اي ان البي اش اقل من 7 لاحظوا مليح قبل هذا واش لازم ندير مادام قاعد يتكلم على مجالات التغلب واش لازم ندير لازم نهز الثنائيه الثانيه هذه اللي عطاها لي وندير لها مجالات التغلب مجالات التغلب الثنائيه
هنا سي اوتر شوز ماشي مساله الوان لان هذه ثنائيه ليست ملونه مجالات التغلب تعني ماذا ان نضع قيمه بي كا ا في سلم البي اش ونقارن فقط البي اش مع البي كا ا فمن اجل بي اش اقل من بي كا ا ومن هو الذي يكون اقل من بي كا ا دونك اعلقوا بلي الحمض هو الغالب على اليسار كما في الثنائية يكتب الحمض وبالتالي قل من بيكا أتنين الحمض غالب ستادين ان اش 4 بلس تلقاو غالب معناه كنت تحطو كنت تلقاو بي اش محلول تاع النشادر كنت تلقاو البي اش تاعو محصور بين 0 و 9.2 واش معناه مثلا 1 2 3 4 5 6 7 8 9 حتى ل 9 كنت تلقى البي اش تاع محلول النشادر هكا افهم بلي ان اش 4 بلس او اكبر من ان اش 3 تدري ان اش 4 بلس غالب لو وجدنا البي اش الان اكبر من 9.2 ما معنى هذا مثلا 9.5 10 11 12 13 الى اخره نفهم مباشره دون حساب ان انا شكوى غالب ولو لو وجدنا بصح البي اش نفر قلت بالضبط الفردان متكافئان قد بعضهم في النفر قلت متساويين وما وش راح ندير المحلول هذا اللي شفتوا فيه مجالات التغلب تاعو جينا حطينا فيه كاشف البروموكليزم ونتمعن حسب الالوان من الفرد الغالب واش قال عطاكم دي بروبوزيسيون اي اون بو اجودي دي بروبوزيسيون نكتبهم قدامكم واش قالنا في الاولى هاي نتمعنوا معاها سيبو بلاي الف واش قال لو كان لو كان لو كان لون المحلول ازرق لون المحلول ازرق واش نقول لكان النوع الغالب هو النوع النوع الغالب هو من انا اش 4 بلس انا اش 3 داكور نبداو بالاولى هذه ما معنى اللون الازرق وين رانا سي لو بلي رانا هنا است كون تحط كون تحط الكشف هذا وتلقى لا كولور بلو است لا كولور بلو تعني بلي انا اش 3 هو الغالب لا با فورسيمون جماعة لا كاينة صح اون بارتي لا كولور بلو كاينة اون بارتي تاع البي اش لي ان اش 3 غالب بصح هنا كاين نلقى البلو لو بلو فو دير كوا بلي البي اش راهو بين 5.7 و 14 بين 5.7 و 14 كاين جزئين بين 5.7 و 9.2 شكون الغالب ان اش 4 بلس سادي كابابل نلقى البلو ولا ان اش 4 بلس غالب وكابابل نلقى البلو ولا ان اش 3 غالب اسك نقدر كي نلقى لا كولور بلو صافي ندير مباشره ندير انا شو غالب لا هذا خطا غير ممكن ما نقدروش ديريكتومون اون جوج باللي لا شو غالب كي نشوفوا لا كولور بلو على هذه واش درت لكم هزيت الالوان وقلتها بعد الفوق اي بو تروفوا ريبوند واش معناه اون ا فيزيوني هاد لاكس هاد مع من مع لاكس هادو درنا التداخل بيناتهم باه نفهم الإجابة الثانية اللي لنا وش قالنا؟ با لو كان اللون أصفر أن النوع الغالب هو NH4 بلس لو كان اللون لون المحلول أصفر يعني النوع الغالب NH4 بلس ألو أو ريبون جيو لها أس كنت تلقوا لا كولور جون تسمى فورسيمون NH4 بلس وش قاعدين نشوف؟ وي لا كولور جون تعني NH4 بلس غالب انتوما حطيتو الكشف هذا في محلول كون يتلون بلا كولور جون كي يتلون بلا كولور جون سافدير بي اش المحلول وين راهو راهو اونتر 0 و 3.7 ومادام اونتر 0 و 3.7 اسكو المجال هذا يكون فيه ان اش 4 بلس غالب نعم دونك كون قال كولور جون سي سور كو ان اش 4 بلس غالب نزيدو وحده لو كان اللون اخضر ان النوع الغالب هو ان اش 4 بلس نعم سؤال صحيح سي كلير هو ما عطانيش هذه دونك هذه خاطئه اولا او صحيحه صحيحه لان صح لو اصفر يعني لا ناش 4 بلس لاننا وقعنا صح في المجال اللي فيه لا ناش 4 بلس السؤال الاخير جيم واش قالنا لو كان اللون اخضر ان البي اش اقل من 7 لو كان لون المحلول اخضر يعني ان البي اش راهو اقل من 7 اسك لو فير طاح في مجال قل نسبة سي جوست صح باسكو لو فيغ وين راهو بين 3.7 و 5.7 وين هي لا فالور 7 لا فالور 7 اي كيلكو بار هنا اسكو كون تلقى لو فيغ سا فو دير كو بي اش راهو قل من 7 فورسيمون بصح كون تلقى لو بلو اسكو لو بلو لا
le bleu, qu'adri kon ksar men 7 ou qu'adri kon qal men 7. Par contre le jaune, est-ce qu'il men 7? Oui. Est-ce que le bleu, qu'il y a une partie qal men 7 ou qu'il y a une partie ksar men 7? Qu'il y a une partie ou nhlou sah hamdi ou qu'il y a une partie ou nhlou asasi. Le bleu ما يعنيش مباشرة أن المحلو الحمضي أو الأساسي لكن لبعض حمضي لجر حمضي أنتم أتغيلوا أنفسكم ما تنسوش أن الكواشف الملونة تستخدم لكشف قيمة pH المحلو شفاو البرمي يكور كهدرنا على pH وش تكلمنا ما هي طرق قياس pH إما استخدام الكواشف الملونة ورقة pH أو pH مادر pH مادر دقيق لكن الكواشف الملونة أشياء غير دقيقة. أنتم ما تتخيلوا أنفسكم محلول ما تعرفش البي إتش تاعو، جيت طيشت فيه هذا. سي سور راح يمد أون كولور. أو بيان جون، أو بيان بلو، أو بيان فار. كنت تلقاه فار. إسكو البي إتش، إسكو سافي دير كو البي إتش قل من 7؟ إي وي باسكو لو فار، لانترفال تاع الفار، المجال تاع الفار سي أونتر 3.7 إي 5.7، إسكو لي فالور غادي قل من 7؟ سافي دير كون يطيح فار راك عندك المحلول راهو حمضي. كون يطيح جون حمضي كون يطيح بلو ما عملناش داكو مجالات التغلب نرجع هذه كي مساله حمضي او اساسي حمضي سي كلير هذوك الزوج الاولين سي فري كونفيرمي بلي حمضي لان القيم تاع المجالات تاعهم قل من 7 باسكو حنا دونك حنا لازم جماعه سي بلي كل تلميذ يفكر في ماذا كلمه حمضي تعني بي اش اقل من 7 كلمه اساسي بي اش اكبر من 7 نجيو الان مجالات التغلب ونضيفوا اسئله نضيفوا بعض الاسئله هو هذا من الاولى هذه اسكو نلقى حنا عملنا بين جوج شوفوا مليح لاحظوا مليح على اش 4 بلس وين غالب كي درنا كي فيزيونينا لي دو اكس لقينا بلي ماذا اش 4 بلس غالب عندكم لان اش 4 بلس قادر يكون غالب في محلولة وقادر يمد لك او بيان لو جون كون يعود بي اش هنا او بيان لو فير كون يعود بي اش محصور هنا او بيان لو بلو كون يعود بي اش محصور بين 5.7 و 9.2 هاكم معايا بصح شكون لي دو كولور لي يقدروا يكونفيرميو لي بلي ان اش 4 بلس غالب سي لو جون اي لو جون اي لو فير يعني ان اش 4 بلس غالب يعني نقدر نزيد سؤال واش نقول لكم لو كان اللون الاخضر هل النوع الغالب ان اش 4 بلس نعم لو كان اللون الاصفر هل النوع الغالب ان اش 4 بلس وهي السؤال بتاعكم نعم وهي اجابه صحيحه اسك معايا لو كان اللون الاصفر ان النوع الغالب ان اش 4 بلس ان اش 3 برضو لا لان ان اش 3 غالب وين هنا اللون تاع باش يكون ان اش 3 غالب لازم لا كولور تخرج بلو اسك صافا لو كان اللون الازرق ان المحلول اساسي لا باسكو علاه اساسي اتونسيون فوق السبعة كاينه اون بارتي قل من 7 واللون فيها ازرق صافا كامل يا با دو بروبليم هذا هو معنى استخدام الكواشف الملونه ننتظروا دونك سؤال في البكالوريا كيفاه يجي خلصتوا التمرين تمرين فيه محلول الحمضي محلول اساسي كما المحاليل السابقه ويجي يقول لكم سنضيف كاشف ملون الى هذا ويعطيكم مجال تغير اللون ويقول لكم لو اعطى اللون هذا هل يمكن ان نقول ان النوع الغالب هو هذا انت لازم تريزوني كيف تفوزيون بي اش سلم بي اش الاول مع سلم بي اش الثاني تلمهم مع بعضهم تخدم الاول وتخدم الثاني تحب فوق وبعد بعد انسى الاول خدم الثاني تاع الكواشف الملونه وحده دير بي كي تاع الكشف الملون بلس 1 موينز 1 اوكي اللون الحمضي اللون تاع الاساسي فوق البي كي بلس 1 والمزيج اللوني بينهما بعد تبدا تجاوب على الاسئله من بروحها اسكلا ليتيلامين ليتيلامين هذا دو سيغا سي دو اش 5 ان اش 2 ينتمي الى الثنائيه حمض اساس قاعدين نشوفوا وين مكتوب الثنائية كتبت بهذا الشكل C2H5NH3+ مكتوب حدا هنا C2H5NH2 أين كتب هذا الإيتيلامين؟ كتب على اليمين يعني أنه أساس نفرض أننا لا نعرف هذا الفرض فهو هنا أساس لأنه أعطي في الثنائية وهذا يسمى إيتيلامونيوم نسبة لشدة الأمونيوم لتلفق الأمونيات داكوغ هذا يسمى ايتيل امونيوم وهذا يسمى ايتيل امين الايتيل امين اساس والايتيل امونيوم عباره عن حمض يرافقه اعطانا كا تاع الثنائيه هذه لو كا تاعها قلنا 1.6 10 بوسونس 11 و
نفاعل هذا المركب مع الماء بهذا الأساس سنفعله مع الماء جنتا بالتوازن كان هذا التفاعل له القيمة هل ألف هل باء هل جيم هل دال احنا نقوم بالحساب وخلاص ما هو ثابت التوازن تفاعل سي دو اش 5 ان اش 2 تيقول ثابت التوازن لابد من كتابه المعادله لابد من كتابه المعادله معادله التفاعل من هذا الايثيل امين مع من مع الماء فيعطي ماذا سي دو اش 5 ان اش 3 بلس بلس ماذا او اش مو ولا اش مو ما هو ثابت التوازن نكتب العباره اذا كا يساوي ماذا سي دو اش 5 ان اش 3 بلس فهم ضرب في الاش او موا على الاتا بيان سور فينال ميرسي دونك سور سي 2 اش 5 ان اش 2 هنا على الاتا فينال اي اون دو ريفليشير واش عطانا عطانا كا اس لا سول شوز اللي عندنا كا ا ولا انفورماسيون الاولى بلي رانا في درجه 25 21 تما نتخيلوا بلي عندي كا او اي كا ا فقط ما كان حتى قيمه اخرى لا تركيز لا كمية لا طول لا أي شيء سنستخدم حتما الثوابت لإيجاد ثابت فما دام أعطاني كا جو دي إكرير عبارة كا الثنائية هذه قدامي نشوف كا ما هو إلا تركيز أساس إي جو مو كونسونتر بلي هذا هذا اللي هنا راهو في البسط هنا راهو في المقام في ماذا؟ تركيز اش 3 بلس على طفي divisé par ماذا تركيز الحمض هو سي 2 اش 5 ان اش 3 بلس جو مو كونسونتر معاه شوفوا من سي فو بلي هذا في المقام هنا راهو في البسط هنا هذا في المقام برضو هنا في البسط وهنا في المقام وهنا هذا في المقام وهنا راهو في البسط العباره تاع كا ا نشوفوا باللي فيها جوستمون مقلوب العباره هذه هنا اوكي واش خاصني فقط هنا مكتوب اش او موان هنا مكتوب اش 3 او بلس لكن لكن لاحظوا مليح انا هنا باه نتحصل على كا ا باه يبان لي كا ا يخصني قدام هذا برك اش 3 او بلس سي جيكري هنا اش 3 او بلس يظهر لي ان سور كا ا شوفوا مليح واحد على كا ا سيظهر لو نكتب اش 3 او بلس هنا يولي هذا حمض على اساس اش 3 او بلس هو مقلوب الكا بصح انا باه نضرب اش 3 او بلس لتحت لازم نضرب اش 3 بلس دونك ديجا جو ريفليشي كوم ديجا نقول نضرب اش 3 بلس في البسط ونضرب اش 3 بلس في المقام لاحظوا مليح لو نضرب اش 3 بلس هنا على ليتا فينال ونقسم على اش 3 بلس على ليتا فينال لا بروميير دي شوز ريماركي سي فو بلي كامل لا بارتي هذه واش هي هذه هذه سي ان سور كا ا الذي اعطي صح هل هذا مطلوب الكا ا اللي كتبنا؟ اي بيان سور سكي غيست كا ا صافي دير هادي كا او على كا ا كا يساوي كا او سور كا ا كا او سي 10 بيسونس 14 ديفيزي بار 1,6 10 بيسونس موان 11 vous me donnez le résultat كتابة علمية 6,3 برقم بعد الفاصلة 10 بيسونس ماذا؟ موان 4 هل توجد هذه الإجابة ضمن الإجابات المعطاة والمقترحة؟ وهي الإجابة دال هذه هي الإجابة دال وبهذا نختم الجزء الخاص باختبار المعلومات.